سلام كم ياللهم كلهم تخاطرتنا إذا channel زي مساهم زلوا عابيله لو ما عندي يقول فليز بلت جنكا أزياء important زخانات كل سبكري أزلوا فيديو يحزلكم ما تزلوا حق أنا مزرعة تتخيلوا كل سبت الزريعة دس مبلن نيرو زا فيديو زي مهنيا تقع أزياء والسانيتن أقداسيتن سلا زخانات مالتي زا فيديو زي ريوخم مسودة أخم ما متشرش أنا زا فيديو زي سبعة بسلسة خفوليهم ويكا سلسة عينت جروب كله يوم زا فيديو زي مسرعيو أب سلسة عينت والسانتات زبطوا حساب سبعة كله يوم بتمجمريا خنجمر كلنا تم مجمريا which is زوجت قوت يوم نبي حق خو قوت يوم زا فيديو زي مسرعيو تقوت يوم مناي كتر فونيهم كوسنيهم يقولهم نبيك خير كم زلوا كوسنيهم وسينهم كأنا بزدلي وما قد خلوا خا كجمريهم توم كالاي which is discomfort خونيهم حماق سمو عمي تبغى يكسمو عميو كم تستلم مدخا يدوم داوت أوتو بسنك خستوبا خمس لزو خونيو خمس دابلو خام مخنات كقرب خفتونيهم قالوا نصرفوا يسالونيهم توم سايكا كري ويام واو صبوت فيديو قال عينت إلهم كدنو ويام دحر قلنا تعلتاوي هيوتهم كملو سيومجز تمساسالي نجار ناقبرو خقص اليوم كابزوم سلسته عيناي كم تخونوا نسخهم كتوسنيهم سو نبتا فيديو خير مخنياتو أنا ناتي علامة بزتخال إن بزحي سبات سبات هيوت مغياري financially and mentally بتحسسوان بأتاون سبات هيوت مغياري سو passionate سو ناتي زعجبني عدمي ملو خان عنا سرح كنبري زدالي نعون دعبه هو خاي زدالي تنعايز تغمني وسيلة أبي وتي تكبره وزجبر كوم مخالو تزرع كله خا هزينا بخم كمتي نبتا فيديو نحن كينا قد مجمرنا مجمرة من الوقت نتوم مجمرة جزينا في channel استمزول لكم سبسكرايب مقباركم ما يترسوا سبسكرايب تقبلوا خلهم كا تنادوا المكت سقطوا منتي حدشت فيديوهات كانوا وركلنا notification كما تساكم تخيلكم كا نفس وقفكم زا فيديو زي مسرع أخو ما دحر تخكت صبغتي تتكلم عليكم حاسبكم أتليس نفس وقفكم عسرت تفوتوا سواد عروقتكم كونوا كل بيتسبكم كونوا يقولوا شير تقبلوا لهم دس مبلن وهنا زا فيديو زي أنا بزح سواد كتبت صح دس لازبلني أوكي الأرستنا إذا فيديو ستوريكم انتهي خون تاريخكم انتهي خون دحر 3 عامات 4 عامات 5 عامات مسكده دك خو مستولدو أبا حقوي وي عباي تاريخ كابا نجرني بزعبا خابا نجرني سكيك أدم كمين يركب بزعبا خاسك نجرني خبلهم كله كوفيلكم تعني زانتايهم كتنقرون أبزي نجر زكلة تعني زانتاي زلهم قابزن كل توت خالق ولا حنت عينت نجري لم وي كابزة تقدميتي وي كاتخليت عين زانتايهم كتنقرون سو بتقدميتي نجمر بتقدميتي 5 اختبلوا ميخم سمع زودي أنا بخا قدم نسدت كوت خلهم معناته ببزحتهم من الفيديو تري ولا لهم 99% أب سدتهم زلهم 99% زبلن مهنيات قلقل السبات أبير ترى خوينا ما بير ترى خوينا ننسحب الغازلنا أبير ترى خوينا نكاتلونا فيديوهات كازولون السبات سلزلة كبير توم 99% جن أبي أوروبا ويا أمريكا ويا كندا أستراليا أبستفر علينا أو جن كابها جروتيهم سلزلهم كم زخت بلو ويا إسرائيل كتلو تقولهم ما زودي أنا خم عده هو تقولهم بحرن أحرن سيرة بسهرة كندزم علتات توعيزة خن بزيد سم أنت ميت أنت تصويرة إيه أبزح جزء له هو عدي بتيه زجر مكاب زمس بتأخذ النجارات كم زحسبكم ما يتصنع حنن سميع خاز وده هيوت قليل يكونن هيوت كفيديو زعد زخ أسيس تومين فلتو عنقوين فلتو كل نجار كبير لنا كل بحربتي لنا نلخا سرح تقعد إلى سرح نيرة خماي لخا عدمي ودي قرف حتى تركب الفتينة نيرة بيزنس كجمر قالوا قرب كم عارفتين نيرة مغان مسابي إني مسوداكو فيلم مسجبركو جنب بوجيرة تسفى قريتة قدي فيو المهم لو خاص رح الناس رحوا الحركة أنت مخن جبرك قلعتك أوليدنا تون قلعت مولادك نظام دك أي كعبي كل نجاراتي قدي فيو حلم يرني جنكا نتحلم أي قدي فيه دك أي كعب وسينا دك مع باي قلعت مع باي قليل نجار يكونن كفيديو أبزع عدز مخاب سدت مسيخة قلعت كتعب مالت كبير نجاري سلازق قلعت كعب خبل كوسنا كأل كون ريسك هو السد فرح نفرح خمات إذا سواء كأقولت من تخعبي لخا تحل ميرسي عيو كل نجار نفرح خو بزيات راي مجدي خيدا مجرى شخانه له خبز بتي حلو خو إلكم كنت نقروا ياهم دي أتقدمي الستوري من الوقت أبزي نايزم تقولتنا نايز حج زلوا قلت دعم سمارت ناخون سلازم زلايتي وأنا تقولت من الوقت كم زيلهم كحطهم وخولهم أنت بحقوي وأنت عباي زخلوا بحرن سهران سجير كا نهيوت واجا نهيوت مسواتي كفيل كا أبزي بتي خاص ترى أوريدك ودي قليل نجار مسترفة كاتسفا أوريدك
ክትገርፎ እዚ ኩሉ ሰሃራን እዚ ኩሉ ባሕርን ሰጊርካ ስኮ ህይወት ዋጋ ክትሞት እኮ ትኽእል ነርካ ይኸው ስኮ ናይ ህይወት ዋጋ ይኮ ዘኽብለካ ስኮ ከቢድ እዩ ነይሩ ኣብዚ ምስ በፃሕካ ግን ደሓን ይኮ ነይሩ ተገድረስ ወገንዘብ ኢኻ ክትከስር ቢዝነስ ተዘይጀመርካ ሰባት እዮም ክዛረቡካ ሰባት እዮም ክፀርፉካ ዝኽእሉ እምበር እንታይ ክትኮን ክብለኩም ይኽእል ይኸውን እዩ ሶ ተቐዳሚት ስቶሪ ከምዚኣ እያ ክትኮን ተኻልይቲ ስቶሪካ ከምዚኣ እያ እወዝ ወደይ ሰሚዕካ ኣነ ከምዚ ኢለ ካብ ስደት ኣብ ዓድና ክንወፅእ ከለና ብሰሃራ ጌርና ባሕሪ ከምዚ ጌርና ሊብያ ሰጊርና ከምዚ ጌርና ንእስራኤል ኣቲና ወይ ንኤውሮጳ ኣቲና ከምዚ ጌር ብዝበፂሕ ኣብዚ ምስ መፅሓ ኣነ ኣባሓጉ ኣነ ቀሊል ሰብኣይ ከይመስለካ ቀሊል ሰብ ከይመስለካ ኣብዚ መፅእ ኣብዚ ስደት ከም ብሓድሽ ቋንቋ ተማሂረ ኣብዚ ዓዲ እዚ ሲስተም ተረዲኤ ሲስተም ኣፅኒዐ ናተይ ቢዝነስ ጀሚረ ዝገርመካ 2-3 ግዜ ፌል ጌረ ነይረ ቢዝነሰይ ከሲረ ነይረ ሰባት ግደፎን እንታይ ኮንካ ስኻ ከም ትገብራላ ስኻ ካብ መን ትበልፅ ስኻ ተገደሰካ ከም ሰብካ ደይ ትኸውን ስራሕካ ደይ ትሰርሕ ኣብዚ ዘይትሰርሕ ተቆፂርካ ደይ ትሰርሕ እንዳበሉኒ እቲ ሕልመይ ክርድኡ ለይ ዘይክእሉ ስድራይ ኣይሓገዙኒ ዕሩኽተይ ኣይሓገዙኒ ኣሕዋተይ ኣይሓገዙኒ ሓደ ኣይሓገዘኒ ብናተይ ብስረይ ከዓ ወዲቐ ተስየ ነለኹ ሕጂ እዚ ስኹም ትሰርሕዎ ዘለኹም እዚ ስኹም ትነባበረሉ ዘለኹም ቢዝነስ ቢልድ ጌረ ኣብዚ ብፅሐዮ ኣለኹ ኣብዚ ብፅሐዮ ቀሊል ኣይነበረን ግን ከዓ ዝወደይ ሰሚዕካ ኣለኻ እዚ ፃዕሪ ኩሉ ግዜ ዕወት እዩ ሓንቲ ነገር ክነገረካ ተስፋ እንድሕር ደይቆሪፅካ ኣብቲ ዝለዓለ ደረጃ ክትበፅሕ ናይ ግድን እዩ ኩሉ ግዜ ህይወት ነቲ ተስፋ ዘይቆርፅ እያ ትሽልሞ ኣምላኽ ሓጊዝኒ ጸሎት እንዳገበርኩ መፅሓፍ ቅዱስ እንዳንበብኩ ስርሐይ እንዳሰራሕኩ እንዳፃዓርኩ ሕልመይ ኣብ ውሽጠይ ጥራይ ንበይነይ እንዳረኣኹ ሰባት ተስፋ ክቁርፁ ብዙሕ ይፅዕሩ ነይሮም ብዙሕ ይፍትኑ ነይሮም ኣነ ግን ናይ ሰብ ዘረባ ከይሰማዕኹ ከይተሰነፍኩ ተስፋ ከይቆረፅኩ ንህለኹ ኣብዚ ሕጂ ዘለኹ በፂሐ ኣለኹ ንስኹም እውን ከማይ ክትኮኑ ኣለኩም ዞም ደቀይ ክትነፍዑ ኣለኩም ተስፋ ክትቆርፁ የብልኩምን ክትብልዎም ኢኹም ሽዑቶም ደቂ ደቅኹም ኣነ ባሓኮይ ከማኻ ክኸውን እየ ዝደሊ ንገረኒ እስኪ ከመይ ጌርካ ከም ዝበፂሕካ ኣነ እውን ከማኻ ክኸውን ደሊ ወይ ከዓ ከማኸ ክኸውን ዝደሊ ክብልኹም እዮም ኣይ ናይ ስቶሪ ኢኹም ትመርፁ ኣይ ናይ ታሪክ ኣይ ናይ ዛንታ እዩ ናትኩም ክትኮኑ ትመርፁ ሕጂ ግዜ ኣለኩም እቲ ናይ ሽዑ ዛንታኹም ወይ ናይ ሽዑ ታሪክኩም ትውስንዎ ሕጂ እዩ ሕጂ ዝወሰንኩሞ ወይ ሕጂ ዝፀሓፍኩሞ ኢኹም ሽዑ ትትርኽቦ ወይ ከዓ ሽዑ ትዛረቡ ሽዑ ትነግርዎ ኣብቲ ሽዑ እዋን ኮንኩም ግን ኢትስ ቱ ሌት ምጣዓስ ጥራይ ክኸውን ዝኽእል እንድሕር ተባዓት ኮንኩም ወይ ኣነስ ከምዚ ኮ ክገብር ነይርኒ ክትብሉ ኢኹም ድሕር ተባዓት ዘይኮንኩም ከዓ ከምቲ ልሙድ ከተመኽንዩ ኢኹም እንታይ ሞ ክገብር ኣነ ፈቲነ ነይረ ግን ብሰንኪ ክስቶ እንታይ ወድኻ እንዲ ኣነ ካብ ድኻ ስድራ ተወሊደ ሞ ከመይ ጌረ ብዝኽበፅሕ ኣነ መን ሓጊዝኒ ናይ ስድራ ውርሻይ ነበረኒ ገለ ነበረኒ ስድራና ሓገዙና ዝዓድኻ ኣብ ስደት መፅአ ኣብዚ ክነብር ምኽኣለይ ከማን ኣነ ኮይነ ክትብሉ ኢኹም ግን ሓንቲ ነገር ክነግረኩም ወይ ሓንቲ ቃል ክኣትወልኩም እቲ ናይ ሽዑ ዛንታኹም እቲ ናይ ሽዑ ስቶሪኹም ሕጂ ኢኹም ትፅሕፍዎ ኮፍ ኢልኩም ሂወትኩም ከመይ ክኸውን ከም ዝመስል ፀሓፉ ሕጂ ወስኑ ካብዞም ክልተ ተረኽቲ ናይ ስቶሪ ካብቶም መጀመርያ ዝነበርኩኹም 3 ግሩፕ ከዓ ዓይናይ ከም ትኾኑ ከዓ ሕጂ ክንርኢ ኢና እንድሕር ኣሳቢኡ ኣብ መኽኒኹም ብሰንኪ ክስቶ ኢልኩም ዲኹም ክትከዱ ወይስ ዛ ቪድዮ እዚኣ ምስ ረኣኹም ካብ ሎም መዓልቲ ካብ ፅባሕ ይኮን ካብዛ ሕጂ ዛ ቪድዮ እዚኣ ምስ ወዳእኹም ኣጥፊኹም ፒሮን ወረቐትን ሒዝኩም ኮፍ ክትብሉ ኢኹም ድሓር ከዓ ሂወተይ ከመይ ይኸውን ዘለዎ እንታይ ዓይነት ሂወት ክህልወኒ ዝደሊ ክትብሉ ኢኹም ወይ ከምቶም ቀዳሞት ኣነ እኮ ቆልዑት ስለ ዝወለድኩ ስድራ ስለ ዝመስረትኩ እየ ከምዚ ኮይነ ክትብሉ ኢኹም ወይ ከዓ ከምቶም ካልኦት ኣነ እኮ ካብ ልዕሊ ዝኾነ ከዓ እዞም ደቀይ ኣነ ዝሓገዘ እንታይ ምዃን ትፈልጡ ቆልዑት ወሊደ ቆልዑ ስለ ዝወለድኩ ከዓ ሓላፍነት ተሰሚዕኒ ሓላፍነት ስለ ተሰማዓኒ ከዓ ናይ ግድን ክገብሮ ከም ዘለና ከዓ ተረዲእኒ ምክንያቱ ኣነ ዘይገበርኩ መን ክገብሮ ንደቀይ ብዘረባ ጥራይ ዘይኮነ ብተግባር ክምህሮም ስለ ዘለኒ ብሉፅ ሂወት ክህቦም ስለ ዘለኒ ከዓ ከምዚ ጌረ ሪስክ ወሲደ ከበድቲ ነገራት ሰሪሐ ኣብ መጨረሻ ከዓ ንለኹ ተዓዊተ እዚ ክብለኩም ከለኹ ወላ ሓንቲ ኣየጋጠመኒ ማለት ኣይኮነን ቀሊል ኣይነበረን ብዙሕ ግዜ ፌል ጌረ ብዙሕ ግዜ ከሲረ ግን ከዓ ተስፋ ክሳዕ ስለ ዘይቆረፅኩ ከዓ ኣብዚ በፂሐ ክትብሉ ኢኹም እቲ ናይ ሽዑ ንደቂ ደቅኹም ትነግሮም ዛንታ ወይ ሽዑ ስቶሪኹም ግን ሕጂ ኢኹም ትፅሕፍዎ ስለዚ ዛ ቪድዮ እዚኣ ምስ ወደአት ኮፍ ኢልኩም ፒሮን ወረቐትን ሒዝኩም ታሪኽኩም እንታይ ክኸውን ትደልይዎ ዛንታኹም ከመይ ክዝንቶ ኢኹም ትደልይዎ ንስኹም ምስ ሞትኩም ደቅኹም ደቂ ደቅኹም ትናትኩም ሌጋሲ ከመይ ክቐፅልዎ ኢኹም ትደልዩ ብዛዕባኹም እንታይ ኢሎም ክዛረቡ ኢኹም ትደልዩ ወይስ ከምቶም ቅድሜና ዝነበሩ ኣባሓጓትና ተረሲዕኹም ክትተርፉ ኢኹም ትደልዩ ውሳነ ናትኩም ድሕሪ ዛ ቪድዮ እዚኣ ምስ ወደአት ኮፍ ኢልኩም ፒሮን ወረቐትን ሒዝኩም
شعو تزنتو وزان دا حج وسنو أبقى تسأل الرغبنا